ماذا تعرف عن قصيدة البردة سلا بردة قطم من متاقو نقر على ይሄን ግጥም ታዳ ውስጡ ላይ ምን ነው ያዘው ኦን ሰላቱ ሙተስሊሙ ነው ያዘው ወይስ ደግሞ ውስጡ ላይ ምን ይዟል ነው ከማሩ ውስጡ ላይ ምን በሽታ አለበት ነው ምን መርዝ ተደቅኖበታል لأن فيها الشرك الأكبر يا أكرم الخلق ما لمن ألوذ به سواك يعني الرسول صلى الله عليه وسلم عند حلول الحادث العمم إن لم تكن في معادي آخذا بيدي وإلا قل يا زلة القدم فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم فوقها الغلو شيء هذا كفر والعياذ بالله እርሶ ከፍጥራን ሁሉ የላቃችሁ ሆናችሁ ፍጥር ሆይ አለ እንግዲህ ተመልከቱ አሁን ምን ያሳየን ነው መልካም መጥፎ ያሳየን ነው መልካም ያሳየን ነው ቀጥሎ ግን ሚያጠጣንን መርዝን ተመልከቱ ሚያጠጣውን መርዝ ማሊ ለኔ ማን አለኝ አረ ማንንም የለኝም من كساو على ወንድም ይሁን ሴት አልውዙ መጠበቅበት የሆነ ቢሂ በሱ በሰውየው መጠበቅበት የሆነ ማን አለ ለኔ አንድም የለኝም አለ በፍጹም የለም በቃ ማንንም መጠበቅበትና መጠጋበት አካል የለኝም ሲዋከ ከርሶ ውጪ ካንተው በስተቀር ማንንም የለኝም ማለት ከማ በስተቀር ከሙሐመድ በስተቀር ማንንም መጠጋበት የችግሬን ደራሽ የሚሆንልኝ በችግር በሚመጣብኝ ጊዜ ጉያው መገባበት ከሙሐመድ ውጪ ለኔ ማን አለኝ አንድም የለኝም አትጠራጠሩ አለ ለፍጥራኖች ሁሉ ባንዴ አጥፊ የሆነ ሙሲባ በላ በመጣ ጊዜ በሚሰፍርባቸው ጊዜ መጠጋበት አካል ከነብዩ ውጪ ሌላ የለኝም አለ ሙሲባ ሲመጣ ፈፊሩ ኢላ ማን ነበር ተባለ ኢላ አላህ እኮ ነው አላሁ المستعان فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم ሁለተኛው ይሄው ቡርዳ ውስጥ ያለውማ ጉድ ተመልከቷል ሁለተኛው ወግ ሊያሳዩን ነው እንግዲህ الدنيا وضرتها من جود الرسول أو من جود الله سبحانه وتعالى أين الله سبحانه وتعالى وعلم اللوح والقلم اللوح المحفوظ والقلم الذي كتب الله به المقادير هذا يقول من علم الرسول بعد ما هو كل علم الرسول عنده أكثر من هذا وين الغلو هذا والعياذ بالله فإن من جودك كانت كلقساه كفلونا ولا شاريه كونه لتبعيدية منه يا نبي صلى الله عليه وسلم لقسناتشو بزونه بزو يلقسوت نقر عنه لأمونا عندنا دعوة ما درقوا لأمه ولقسوا على يالنا ليلاو كلقسوت لقساه كفيرو ترفرافيه وعلا الدنيا دنيا راسوا غنيتوا مغنيتوا ካንተ ልግስና ነው አለ አንተ ከሰጠው መለገስ ምክንያት የተነሳ ነው ምን የተገኘው ይያለ ነው ዱንያ የተገኘው ካንተ ቸርነትና ልገሳ ነው አለ እርሶ ባትለግሱ ኖሮ ዱንያ አይገኝም ዱንያ የለገሰን ማን ነው ይያለ ነው ይሄኛው ሰው ነብዩ ናቸው ለገሱን ይያለ ነው ዱንያ የለገሰን እርሱ ነው ይያለ ነው ወበረተሃ ሲደግሞ አኺራ ላይ ያሉ ጸጋዎች በሙሉ የነብዩ ልገሳ ነው ስለዚህ አላህ ሳይሆን የለገሰ የሰጠው ሚን ረህመቲላህ ሳይሆን ዱንያ ኸይር ላይ ያለው አኺራም ላይ ያለው ኸይር ነገር ሚን ረህመቲላህ ሳይሆን የማን ስጦታ ነው ይያሉ ነው የሙሐመድ ስጦታ ነው በሁለቱም ብትሉ ያው ነው ወሚን ዑሉሚካ አይ ወሚን ባዕድ ዑሉሚካ ወሚን هنا ايضا للتبعيد رجال ነብዩ የማያውቁት የለም ከውቀታቸው የቀረው ትራፊው ነው አለ ومن علومك كانت علم يقر بعدنا كفلو تنشو ነው አለ የትኛው علم اللوح والقلم لوحنا قلم ላይ ያለው علم አለ ካንተ ከምታውቀው ዕውቀት የተወሰነው ነው ያኛው አለ አላሁ المستعان በጣም ይገርመው ግን የሚያሳዝነው ይሄንንም ቡርዳም ክታብ ነው ብለው የሸረሁ ሰዎች በሎራቸው احسن الله اليكم يقول السائل إذا وجد إمام يداوم على قراءة قصيدة البردة فهل تصح الصلاة خلفه إذا كان يعتقد ما فيها فلا تصح الصلاة خلفه لأن فيها الشرك الأكبر يا أكرم الخلق ما لمن ألوذ به سواك يعني الرسول صلى الله عليه وسلم عند حلول الحادث العمم إن لم تكن في معادي آخذا بيدي وإلا قل يا زلة القدم فإن من جودك الدنيا وضرتها ومن علومك علم اللوح والقلم فوقها الغلو شيء هذا كفر والعياذ بالله الدنيا وضرتها من جود الرسول أو من جود الله سبحانه وتعالى
أين الله سبحانه وتعالى؟ وعلم اللوح والقلم، اللوح المحفوظ والقلم الذي كتب الله به المقادير، هذا يقول من علم الرسول. بعد ما هو بكل علم الرسول، عنده أكثر من هذا. وين الغلو هذا والعياذ بالله؟ الذي يعتقد هذا كافر. وأما الذي جاهل ويشوف الناس يقرونه ويقراها جاهل، هذا مخطئ ويناصح، قالوا لا تقراها، فيها شر، فيها شرك. نعم.